ڳوٺ مير محمد جروار کان علي حسن جروار يادگيرين جا ورق ورائيندي لکي ٿو، ها پرين، جڏهن هن محبت جي منزل ۾ توکان جدا ٿيا هئاسين ته جيون به تنها بڻجي ويو هو ۽ تنهنجي ياد به ستائڻ لڳي هئي، بس پرين هن جدائيء ۾ سڏڪا ساٿ بڻيا آهن ۽ هن محبت جي جڏهن به جدا ٿيا آهيون تنهنجي ياد ستائڻ لڳي آ. اڄ به تنهنجا سور دل جي دفتر تي بليٽ جيان وڍ پائن ٿا. زندگي اڳي ئي حادثن سان ڀريل هئي، پر تنهنجو وڇڙي وڃڻ مون لئه عذاب ٿي گذريو. مون کي اهي پيار ڀريا ڏينهن اڃا به ياد آهن، جڏهن تنهنجي گهر جي دريء مان پاڻ پيار جون ڳالهيون ڪري ڏاڍا خوش ٿيندا هئاسين. پاڻ کي ائين ئي لڳندو هو ته پنهنجي محبت ئي محبت رهندي، پر اها خبر ڪانه هئي ته پاڻ ڏاڍا روئينداسين. پاڻ ٻئي رات جي خوبصورت پهر ۾ اتر جي هوا هلندڙ ۽ کلي آسمان هيٺ ويهي ڪنهن جڳهه تي پاڻ ڪچهري ڪرڻ لڳا هئاسين ۽ ان ٽيم مون توکي چيو او چري، مون کي پاڻ کان ڪڏهن ڌار نه ڪجان. تو پنهنجو هٿ منهنجي هٿ تي رکي چيو او چريا، پاڻ کي ڪير جدا نٿو ڪري سگهي. تو قسم کڻي اهو چيو هو ته منهنجي زندگي مون تنهنجي نالي ڪئي آ. صرف هڪ موت ئي توکي جدا مون کان ڪري سگهي ٿو ۽ آئون وري مذاق ۾ ٻئي ڪنهن ڇوڪريء جو نالو وٺندو هئس. تون مون کي ڪن مان جهلي چيو ته چريا تون منهنجو آهين، صرف منهنجو ئي رهندين. خبر ناهي ڪيڏا نه وڏا خواب ڏسندا آهيون محبت جا پر افسوس اهي هڪ ڌڪ سان آئيني جيان ڀور ڀور ٿي ويندا آهن. ۽ هڪ ڏينهن ڳوٺ جا غريب هاري ٻنيء ۾ ڪپاهه چونڊي رهيا هئا، تڏهن توکي شوق ٿيو آئون توسان گڏ ڪپاهه چونڊيان ۽ تڏهن تو مون کي چيو ته هلي ڪپاهه چونڊيون ۽ ان ڏينهن منهنجي طبيعت خراب هئي، مون توسان ڳالهه ڪونه ڪئي ۽ سچ پڇين او پرين، تنهنجي محبت ۽ آواز ۾ ايتري ته مٺاس هئي جو توکي ڏسڻ سان ئي منهنجي طبيعت خوش ٿي ويندي هئي. تون گهر ۾ جيڪا شيء تيار ڪندي هئينء ته پهرين مون ڏي ڏياري اماڻيندي هئينء. ايتري قدر پنهنجي محبت هئي. بس ڇا ڪريون، دنيا ۽ وقت اڳيان مجبور ٿي پياسين. بس ظالمن جي نظر ۾ اچي وياسين. ڪو وقت هيو تنهنجي سيني تي سمهندو هوس، اڄ تنهنجي ڏسڻ لاء به سڪان پيو. اڄ اوچتو طبيعت خراب ٿي پئي ۽ تنهنجي ياد اکين مان لڙڪ ڪري پيا. ڪاش! اڄ تون مون سان گڏ هجين ها. زندگي ۾ ايڏا ڏک ڪونه ملن ها. بس اڄ تو لئه لڙڪ هاريندي ڪجهه درد لکيا. بس تنهنجي ياد. هر وقت ڏکايل دل تي ماتم ڪندي رهي ٿي. مان ڇا ڪيان مجبور ٿي ويس. ڄڻ تون وئين منهنجي زندگي وئي. توکي ساريندي ساريندي او بيوفا توکي اڄ به ياد ڪيان ٿو. ها اڄ به ياد ڪيان ٿو.